اسلام عليڪم ناظرين ميران ٽي وي نيوز ۾ آئون آهيان سائره سومرو. آئون آهيان پريا گل. سڀ کان پهرين هڪ نظر هيڊ لائن تي. آمريڪا ۽ ايران وچ ۾ 45 ڏينهن جي جنگبندي جي ڪوششن ۾ اهم اڳڀرائي جو امڪان، اسلام آباد معاهدي جي نالي سان ٻن مرحلن تي مشتمل منصوبو پيش، پاڪستان پلان جو خاڪو ايران ۽ آمريڪا سان شيئر ڪري ڇڏيو، فيلڊ مارشل سيد عاصم منير جا آمريڪا جي نائب صدر، خاص نمائندي ۽ ايران جي پرڏيهي وزير عباس عراقچي سان رابطا، خابرو اداري موجب منصوبي تحت پهريان فوري جنگ بندي ۽ پوء جامع معاهدو ٿيندو، معاهدي ۾ ايران طرفان ايٽمي هٿيارن تان دستبردار ٿيڻ جو امڪان، بدلي ۾ پابنديون نرم ۽ منجمند اثاثا بحال ٿي سگهن ٿا. ايران جي اعليٰ عهديدار مسودو ملائڻ جي تصديق ڪري ڇڏي. ڊيڊ لائين ختم ٿيڻ کان اڳ ايران مٿان حملن ۾ تيزي، آمريڪا ۽ اسرائيل جي حملي ۾ ايراني انٽيليجنس چيف مجيد خادمي شهيد، تهران مٿان بمباري ۾ ڇهن ٻارن سميت 24 ڄڻا شهيد، ڪيترائي زخمي، ايراني ميڊيا موجب حملن ۾ تهران جون ٽي رهائشي عمارتون مڪمل طور تباهه ٿي ويون، 50 کي نقصان پهتو آهي. مسجد، يونيورسٽي ۽ گئس اسٽيشن به نشانو بڻايو ويو. ايراني ميڊيا جو وڌيڪ چوڻ آهي ته قم شهر ۾ به رهائشي عمارت کي نشانو بڻايو ويو جنهن ۾ پنج ڄڻا شهيد ٿي ويا. بيروت مٿان اسرائيل جي بمباري ۾ اٺ ڄڻا شهيد ۽ پنج زخمي ٿي پيا. ايران جو جوابي حملو، اسرائيل مٿان ميزائلن جي برسات ڪري ڇڏي، تل ابيب ۾ عمارت تباهه، وچ اسرائيل ۾ 15 عمارتن کي نقصان پهتو. حيفا ۾ عمارت مان ڪيترن ئي ڪلاڪن کانپوء ٻه لاش ڪڍيا ويا، ٻين جي ڳولها جاري. ميزائل حملي ۾ گهڻ مار عمارت تباهه ٿيڻ ڪري چار ڄڻا دٻجي ويا هئا ۽ چار زخمي ٿي پيا هئا. هرمز وارو سامونڊي لنگهه نه کولڻ تي ٽرمپ ڌمڪين ۽ گارين کانپوء پراڻي ڊيٽ لائين ۾ 24 ڪلاڪن جي واڌ ڪري ڇڏي. معاهدي لاء ڊيٽ لائين جو وقت اڱاري جي رات اٺ وڳي مقرر، ايران جي تيل جي قبضي جي به ڌمڪي. مختلف انٽرويوز ۽ بيانن ۾ ڊونلڊ ٽرمپ چيو آهي ته اسٽيو وٽڪوف ۽ جيرڊ ڪرشنر ايرانين سان سخت ڳالهيون ڪري رهيا آهن، وڏو امڪان آهي ته اڄ معاهدو ٿي ويندو، اهو به ممڪن آهي ته معاهدو نه ٿئي. آمريڪي صدر چيو ته ايران مٿان قيامت برپا ٿي ويندي، ايران جي تيل تي قبضو ڪرڻ تي به غور ڪري رهيا آهيون. پاڪستان پاران گڏيل عرب امارات کي قرض واپس ڪرڻ جو فيصلو، ناڻي واري وزارت ساڍن ٽن ارب ڊالرن سميت 4.8 ارب ڊالر ادائيگين جو بندوبست ڪري ورتو. حڪومتي ذريعن جي دعويٰ آهي ته پاڪستان کي ٻن دوست ملڪن 5 ارب ڊالرن کان وڌيڪ جي ادائيگي جي خاطري ڪرائي آهي. سنڌ سرڪار موٽر سائيڪل مالڪن کي 2000 رپيا پيٽرول سبسڊي ڏيڻ جي شروعات ڪري ڇڏي. وڏي وزير سيد مراد علي شاهه چيو آهي ته ٽرانسپورٽرن کي سبسڊي پيڪيج ڏئي رهيا آهيون، 2000 رپيا سبسڊي رڳو رجسٽرڊ موٽر سائيڪل وارن کي ڏني ويندي، رقم ڏيڻ جي شروعات ڪري ڇڏي آهي، ايڪسائيز اينڊ ٽيڪسيشن جي ويب سائيٽ تي رجسٽريشن چيڪ ڪري سگهجي ٿي. ڪراچي ۾ پريس ڪانفرنس ڪندي وڏي وزير مراد علي شاهه چيو ته موٽر سائيڪل پنهنجي نالي ڪرائڻ واري ٽرانسفر فيس ختم ڪئي وئي آهي، شهري خريد ڪيل موٽر سائيڪل مفت پنهنجي نالي ڪرائين، ٽرانسفر آفيسون رات جو ٻارهين وڳي تائين ڇنڇر ۽ آچر جي ڏينهن به کليل رهنديون. بخشاپور ڀرسان ڀنگوار ڌرين ۾ پراڻي تڪرار تان نوجوان قتل، هڪ ڄڻو زخمي. بوهاني اسٽاپ تي موٽر سائيڪل سوار هٿياربندن فائرنگ ڪري 17 ورهين جي پرويز علي بنگوار کي قتل ڪري ڇڏيو، سندس والد محمد بنگوار زخمي، نازڪ حالت ۾ اسپتال منتقل. ميرپورخاص ويجهو ناري ڪاري الزام هيٺ بيدردي سان قتل، ڳوٺ نزديڪ آباد ۾ 22 ورهين جي حسينا سولنگي کي مبينا طور مڙس ۽ ڏير گوليون هڻي قتل ڪري ڇڏيو، ذريعن موجب کاڻ پوليس مقتولا ناري جي مڙس کي پسٽل سميت گرفتار ڪري ورتو آهي.